علیکم۔ میݙی گزارش ہے ڈی پی او صاحب بہاولپور کوں تے آر پی او صاحب بہاولپور کوں، آئی جی صاحب پنجاب بہاولپور صاحب کوں، آئی جی صاحب پنجاب کوں ہتھ جوڑ تے گزارش ہے کہ 1.5 سال توں اساں دھکے ودے کھاندے ہیں، ساݙی کوئی برآمدی نہیں تھی۔ آئی بی افسر موقع تے آ تے انکوائری کیتی، انہاں F I are the order ݙتے، ایس پی صاحب نے F I are the order ݙتے، ساݙی کوئی نہ ریکوری تھی نہ برآمدی تھی۔ اے پلاٹ ساݙے تے قابض ہن، گھر آ تے ساکوں قتل دے دھمکیاں ݙیندن، جیندے سی سی ٹی وی ویڈیو موجود ہے۔ ڈی پی او آفس دے وچ ویندن، اتھاں گر جیڑھا ہے نا قتل دے دھمکیاں ݙیندن، نال بدمعاش گھن تے ویندن، بغیر شناختی کارڈ انٹری دے داخل تھیندن، انگوٹھے ݙکھائے نے، جیندی ویڈیو ساݙے کول ہے پئی موجود۔ اتنے بااثر لوگ ہن کہ ساکوں ساݙا جیوݨ محال کیتی کھڑن، ساکوں خدا واسطے انصاف چاہیدے، ساکوں دھکے کھا کھا تے ذلیل و خوار تھی ڳئے، ساکوں تھانہ نوشہرہ توں کوئی انصاف نہیں ملدا۔ ساکوں انصاف ݙتا ونڄے، ساݙی ریکوری کر تے ݙتی ونڄے، ملزمان کنوں ساݙا موبائل تے زیور ریکور کر تے ݙتے ونڄے، جیڑھا آئی بی افسر صاحب نے لکھ تے ݙتن۔ اے جھوٹے لوگ ہن، جھوٹے، انہاں دے تے اتنے پورے پاکستان دے وچ ایف I R ہن تے جھوٹا قرآن پاک چیندن۔ اے بدمعاش، انتہائی بدمعاش لوگ ہن، ساکوں انہاں کولوں جانی تحفظ ݙتا ونڄے۔ شکریہ۔